جمعدار هاڻي ته ٺيڪ آهين نه؟ ڪي مسئلا مسائل؟ ڪا پريشاني ته ناهي؟ اصل مسئلا مسائل ته هاڻي شروع ٿيندا سر. ڇا مطلب آ تنهنجو؟ مطلب ته سائين رئيس رانڀوٽو خان ٿو اچي، ڦريل اکيون، ڦريل دماغ. اهو وري ڪير آهي؟ عجيب نالو آهي، رانڀوٽو خان. سائين اهو اسان جي ڳوٺ جو چڱو آ، مڙئي نالي ۾ اکيون ڦريل اٿس، فيصلا به عجيب غريب ڪندو آ. وڃي ڌوڙ پائي، تون ڇو ٿو پريشان ٿين؟ سائين رانڀوٽي خان جا واسطا اسلام آباد تائين آهن، پاڻ به اوڏانهن ايڏي ٿو اچي. ابا سڄي ڳوٺ کي پريشان ڪندو سائين، اسان کي به پريشان ڪندو. ايڏي وڏي ڪا مصيبت آهي ڇا؟ ٻيو نه ته سائين 50 کان وڌيڪ مصيبتون اٿس، انهن ۾ 10 کن بيماريون به اٿس ۽ اندر ۾ مصيبتون اڃا گهڻيون اٿس. پوء اهڙي ماڻهو کان پاسو ڪرڻ گهرجي. سائين ڪير ڪيترو به پاسو ڪري پر رانڀوٽو خان زوريء اچي ڳچيء ۾ پوندو آ. ها. رئيس رانڀوٽو آ يا گلن وارو هار آ جو ڳچيء ٿو پئي. او بابا چوڻ ته نه کپي، باقي اچي ته پاڻهي خبر پئجي ويندو ته گلن جو هار آ يا جوتن جو هار آ. وائڙو نه ٿي، ٿورو زبان کي نرم رک. سائين زبان ته صفا نرم آ الا، ان ۾ ڪو هڏو ٿوري آ جو نرم ڪيونس. هن پاڻ ۾ ويٺا آهيون صاحب، توهان کي اڄ تائين اها خبر ئي نه پئي آ ته زبان هوندي ئي نرم آ. مون لهجي جي ڳالهه ڪئي، هروڀرو پروفيسر نه ٿي. ائي سر مان پروفيسر ٿي وڃان ها، اڌ سروس هاڻي گذاري وڃان ها، پر تعليم ايتري نه هئي. بابا جي به اها ئي خواهش هئي، پر امان جي اها خواهش هئي ته مان پوليس ۾ اچان. امان جو چيو مڃيم، ائين بابا ناراض ٿي ويو. بس صاحب پوء مان پروفيسر نه ٿي سگهيس. جمعدار صاحب هاڻي پليز هتان هليا وڃو. چاچا! چون ٿا ته شام جو رئيس راموٽو خان پهچي ويندو دولن ۽ دمامن سان. ڇو ري، شادي ڪرڻي ٿو اچي ڇا جو دول دمامن سان ٿو اچي راموٽو خان. چاچا! منڊيل صحيح ٿو چوي. هتي جيڪو نه هن جو چمچو آ ڪمدار قائم، دولن ٻولن جي کٽ اهو ڪندو، مڙئي رئيس کي راضي ڪرڻ جي لاء. پر هڪ ڳالهه ٻڌ، جيڪڏهن رئيس راموٽي کي ڪمدار جو ايترو خيال هجي ها ته پوء پاڻ سان گڏ اسلام آباد نه وٺي وڃيس ها. واهه چاچا واهه، اوڏهين ڪيئن هن کي وٺي وڃي ها. اتي نه جيڪي انگريزن جا اهي بوجا ڪتا آهن، انهن سان ماني تي وڙهي پئي ها ته. واقعي مونڊل ڳالهه سرهانا صحيح ڪئي اٿئي. ڳوٺ ۾ ڪير لفٽ ئي ڪونه ٿو ڪريس، تڏهن ته ڪنهن سان ملي ئي ڪونه ٿو. وري اهو به مزو ڏسجو، شام گاڏيء جو در سڀ کان اڳ ۾ ڪمدار قائم اچي کوليندو. ڪمدار صبح جو سوير نڪري ويو آهي ڪراچي ايئرپورٽ تي، ان سان گڏ ايندو. ماڻهو سائين چمچا هوندا آهن، پر واهه ڪمدار قائم ته سائين ڪپگير آ ڪپگير. مان ته چوان ٿو هنن کي دعوت ڏئي ماني ۾ ماڻهو هنن کي زهر ملائي ڏئي ڇڏي، سڀني جي جان ڇٽي ويندي. ڇورا چريو آن ڇا؟ اهو ڇا ٿو ڳالهائين پيو؟ پوء اها ڳالهه ڪا لڪندي ٿورئي ڇا؟ اڙي ڪنهن جي لاچار آ ڇا جو پرائي خون ۾ پنهنجو هٿ وجهندو؟ آهين ڇورا صفا بي عقل جو بي عقل، نادان بيوقوف. توهان ٻئي پنهنجي جاء تي صحيح آهيو. ڪو زلزلو اچي، ڪا وڄ ڪري هن جي اوطاق تي ته ڪا سڄي جند ڇٽي هن مرون موذيء مان. ڀلا پاڻ نه ته وڃي ٻئي ڳوٺ ۾ ويهون، ڪو نه ڪو طريقو ته ڪرڻو پوندو نه سائين. اڙي هاڻي ماٺ ڪري ويهو، ها ماٺ ڪري ويهو، پنهنجا گهر گهاٽ ڇڏي ڪاڏي وينداسين، بيوقوفو. چاچو صحيح ٿو چئي، ڇا ڪندو راموٽو خان، هر ڪو پنهنجي گهران ٿو کائي. سوير اها ڳالهه نه پئي ڪئي، جيڪا هن مهل ڪيئي. ادي ٻڌو اٿم ته لڇو توهان کي پئسا ڀري ڏنا آهن، سو انهي ڪري آيس، مان چيو مبارڪ ڏئي اچانس. ادي ايترن ڏينهن کان پوء اڄ آئي آهين مبارڪي ڏيڻ. ادي جي سچ پڇين نه ته مان به ان مبارڪ جي لاء ئي پنڌ ڪيو آ اڄ. خبر اٿئي نه سڄي گهر جو ڪم ڪار آهي، ٻيو وري مٿان مان آهيان به اڪيلي. ادي هاڻي بهانو نه ڪر، اسان به اڪيليون آهيون، اسان جي گهر ۾ ڪو آهي ڇا ڪم ڪار ڪرڻ وارو. ائي ادي تون به ويٺي زرينا جا حوال، چاچي چنيسر کي به ماري وئي حوالن ۾. مون سان گهڻو مٿو نه هڻجانء حڪيما، مان چوانء ٿي مان اهڙي ڪنديمانء جو سڄي زندگي ياد رکندينء، گهٽ ۾ گهٽ تو وانگر مان ڪوڙي ته ناهيان نه. بلي بلي تڪلي چئي سچارا، ڄڻ اسان کي ڪا خبر ئي ڪانهي ڪا. ڊرم جهڙو اٿئي منهن، تون به هاڻي اسان لاء سياڻي. تو پنهنجا ڪن ڏٺا آهن؟ ڄڻ برڻيء ۾ بسڪيٽ پيا هجن. ادي، ڇڏيو کڻي، ڇو کڻي پاڻ ۾ جهيڙو ٿيون ڪيو؟ ماڻهو ڇا چوندا؟ ماڻهو ڇا چوندا، اهو هن جنڙي کي سمجهاء، جيڪا هروڀرو وتي ٿي جهيڙو جهيڙو ڪندي. جيڪڏهن مان کي جنڙي ٿي چئين نه ته آئينو کڻي ٿورو پنهنجو به ديدار ڪري وٺ. ماڪوڙن جي ماء ماڪوڙي، بيڪار عورت ڪنهن جاء جي. مان جيڪر بيڪار آهيان نه ته بيڪار تنهنجو پيء آهي، تنهن کي به ڪيڏي مهل ڏسندي ڪر. منهنجي پيء تي مان چيو اٿم نه ڳالهائيندي ڪر. جڏهن ڏس منهنجي پيء کي وچ ۾ کڻي ٿي اچي، جڏهن ڏس منهنجي مڙس کي وچ ۾ کڻي ٿي اچي. تنهنجو پيء آهي اهڙو، ڇو نه کڻي اچانس؟ ها، منهنجو پيء کڻي به ڪونه سگهندينء، منهنجي پيء کي تون گهلي به نه سگهندينء. گهلينديسانس. مان چوانء ٿي، مردن تي نه وڃ، پنهنجو مڙس ڏٺو اٿئي خودو، ڄڻ ٻلو ڏاڪڻ ۾ ڦاٿو پيو آ. ۽ پنهنجو پٽ ڏٺو اٿئي دلبر، جيڪو سڄو ڏينهن ماڻهن سان ڦڏا ٿو ڪندو وتي ۽ منهن ڏٺو اٿس ئي ڪڏهن غور سان، نه ماء تي ويو آ نه پيء تي ويو آ، ڄڻ مارنگ اس تي ٽنگيو پيو هجي. ادي هاڻي بس ڪيو، مردن ڪهڙو ڏوهه ڪيو جو انهن جا نالا ٿيون کڻو. هٿ ٿي ٻڌايو، چپ ڪري ويهه. چپ مان ڪيان؟ مان چپ ڪيان، تون مون کي ٿي چوين، هن کي ڏسين ٿي، جيڪي هڪ منٽ جي لاء به چپ نه ٿي ڪري، ڳالهائي ٿي ته بريڪ ئي نه ٿي هڻي، پنهنجو منهن ڏٺو اٿئي، ڄڻ شيدي شاخ مان نڪتو هجي. ها ها، تو به پنهنجو ٻوٿ ڏٺو آ، ڄڻ ٻوريء ۾ پگهه ڦاسي پيو آ. ماڻهن کي ڪجهه حياء ٿيندو آ نه، پر تون آهين بي لحاظي نه. مان بي لحاظي آهيان؟ باقي تو ۾ وڏو لحاظ پيو آ، جيڪو ڳالهائين ٿي نه اهو به ڏس پاڻ کي ٿورو. ۽ پنهنجي مڙس کي ڏٺو اٿئي ڪڏهن غور سان، ڄڻ سوزوڪي ٿي وڃي، سو به ڦوڪيل سوزوڪي. ادي، مان ٻنهين کي هٿ ٿي ٻڌان، ماڻهو نه کلايو، پاڙي وارا ڇا چوندا؟ ها وري ڇا چوندا، انهن کي به خبر آ ته زرينا ڪنهن جي نه ڪنهن جي ڳچيء ۾ فٽ ٿيندي. پهرين تو پنهنجي ڀنڊيل جو منهن ڏٺو آهي؟ گوگڙو کائي نڪتو آ. ادي هاڻ مهرباني ڪيو اهو جهيڙو وڃي پنهنجي گهر ڪيو. وڃون ٿا اسان پنهنجي گهر، تنهنجي گهر ويٺا آهيون نه ان ڪري ائين لئي ڪري اسان سان ڳالهائين ٿي. تون به اسان جي ڏٺل آهين، اسان کي به چڱي طرح خبر آ. ڪيئن ادي وڏي؟ بس هاڻي هتان نڪرو ٻئي، هروڀرو اسان جي مٿان ماڻهو نه کلايو. ڪونه ٿا تو تي ماڻهو کلن، تون جيڪا نه چڱي زال آهين سو سڀني کي خبر آ. مان توهان ٻنهين مان ڇو اچي ڦاٿي آهيان، هاڻ نڪرو هتان، ڇڏيو منهنجي جان. وڏيون ڪي نڀاڳيون آهيو، رڳو اٿو جهيڙو. مان چوانء ٿي شريفا گهڻو وات نه هڻ ادي وڏيء سان، مان اتي جو اتي بيستو ڪنديمانء. وڃون ٿا اسان پنهنجي گهر، صفا ڪا تڏي جي بيڪار آهي، مبارڪ ڏيڻ آيا آهيون، تڙي ٿي گهر مان ڪڍي اسان کي. اسان وري توکي چڱو پيا سمجهون. اڳتي تنهنجي گهر ايندو ڪير، اٿ گهر نه هلون. صحيح ٿي چئين ادي وڏي، مان کي ته اڳ ۾ ئي خبر هئي، هن جي گهر ۾ ته اچڻ ئي نه گهرجي، هن جي گهر اچي پنهنجي پاڻ هٿ سان بيعزتي ڪرائڻي آ، هيء ته مهمانن جي لائق ئي ناهي، باقي هن جي گهر مان ڪڏهن زندگيء ۾ نه اچان، منهنجي جتي به نه اچي هن جي گهر. هل پوء مان تون تنهنجي گهر. تنهنجون نڀاڳيون ٻنهي به ڍانگريون ٿي پيون، مون ٿي چڱائي جو چوان پئي چپ ڪري ويهو، خدا جي ته مار پئي. اڙي وڏو ڪو بيستو ماڻهو آهي يار. اڪ توهان سان گڏ به ڇو هجان پوء مان ڪهڙو عزت وارو هجان. اڙي ان جو مطلب ته مان بيستو ماڻهو آهيان. اڙي ري لشو تون اڃا مون کي ڪاوڙ ۾ ناهين ڏٺو. اڪ ڇو ڪاوڙ ۾ ڀونڪر سان گڏ چڪ به هڻندو هجين ڇا. هڙئي هڪ جهڙا سائين هڙئي هڪ جهڙا هڙئي هڪ جهڙا سائين هڙئي هڪ جهڙا هڙئي هڪ جهڙا سائين هڙئي هڪ جهڙا هڙئي هڪ جهڙا سائين هڙئي هڪ جهڙا. ادا ڪهڙا حال اٿو سيٺ اجايا خان ۽ ميرل خان خير ته آهي اڄ توهان جي ٻوٿ تي موت وارو خوف لڳو پيو آ. بابا ٻڌ جيڪڏهن ڪو ڪم هجئي ته اسان حاضر آهيون باقي روز بيعزتي اسان ڪونه سهنداسين. اڙو مڙسا هاڻي بيعزتي جي دٻ ڪونه ٿو سهي سگهي ائين نه جو سڀاڻي خون پوئي ڳاٽي ۾. ڊڄو نه ڊڄو نه ڪونه ٿو بيعزتي ڪيانو هانء نه ڦاٽيو. بابا هڪڙي ڳالهه ته ٻڌايو ڀلا ان ڏينهن واري ڳالهه ياد ڪيون ويٺا آهيو ڇا؟ مون کان ته ڪڏهوڪو وسري وئي. اڙي بابا بيعزتي ته اسان جي ٿي آ نه اسان کان ته ڪونه وسرندي. اڙي بابا تون آ بيعزتي ڪرڻ وارو تو ته وساري ڇڏيو هوندو. اڙي بابا اها ڏينهن قيامت تائين اسان کان ڳالهه ڪانه وسرندئي. بيعزتي ڪرڻ جو به يار ڪو طريقو هوندو آ. تو ته ڪا ڪسر ئي نه ڇڏي. يار ائين به ٿيندو آ يا ڀلا؟ ڀلا هاڻي جيڪو طريقو توهان ڏسيو ته ان طريقي سان ڪيانء پوء ته ٺيڪ آ نه. اڙي بابا تون اسان سان ڳالهاء نه ڳالهه ختم. نه تون اسان کي ڇتو ڪر، نه پاڻ کي ڇتو ڪر. سيٺ ڀلا اهي ڪتي وارا جراثيم پيل اٿئي ڇا؟ شڪ مون کي پهريون ئي هيو، پر هاڻي جيئن تنهنجو ٻوٿ ڏٺو آ ته پڪ ٿي وئي آ ته تون ڪتو آن. ڪتل، بابا ڏاهو ٿي، اسان ملنگن کي تنگ نه ڪر بابا. اڙي ملنگ وري توهان چريا آهيو ڇا؟ توهان پهرين نمبر جا وياجي حرام خور آهيو، توهان وري ملنگ ڪڏهن ٿيو ها؟ اڙي بابا غلطي ٿي وئي، اسان ملنگ نه پر پلنگ آهيون پلنگ. اڙي بابا جن تي ماڻهو سمهندا آهن، هاڻي ڀلا جان ڇڏيندين ڪي نه ڪونه؟ اڙي ڪونه ٿو ڪاتي هڻان هاڻي ڊڄو نه، آيو وڏا ککراٽي سائين هروڀرو جون دانهون. هاڻي مان هلان ٿو هلان ٿو. مڙئي توهان کي ڏٺم توهان منهن جو پوڄي ويو نه ته ٻه اکر ڳالهايانو ٿو نه ته مان وٽ ايترو ٽيم ڪاٿي آ. اڙي بابا مان ڪهڙي ڪنوار آهيان جو ونواهه ۾ ويٺي آهيان جو تون مون کي منهن ڏسندين. سيٺ تنهنجي منهن جهڙي گوار ته ٿي سگهي ٿي پر ڪنوار نه. صحيح ٿو چئين ميرل، سيٺ جو ٻوٿ ائين آ ڄڻ سڙيل ڀينڊي. توهان هاڻي ٻئي هڪ ٻئي کي بيستو ڪيو، منهنجو مطلب آ مشڪري ڪيو، مان هلان ٿو اڳي ڳوٺ ڪم آ. ميرل، اي مڇون ته ڏسين ڄڻ ٽريڪٽر ۾ ٿيلهو ٽنگيو پيو آ، اهو به اجائي خان سان چرچا ٿو ڪري. لڇو، باقي اها عادت ڇڏ بس اهو ڪم ڀلو آ. هڪ جمعدار صاحب ڪهڙي عادت جي ڳالهه ڪندو هجي، ڪهڙو مان توسان ڪوڙ ڳالهايو هجي. اڙي چريا ڇا جو ڪوڙ؟ نه نه تون ڇا پيو سمجهين؟ هڪ تون جيڪا چوندو هجين نه اها مون ۾ عادت نه هجي. توکي ڪنهن چيو هجي ته مون ۾ عادت هجي؟ اڙي اڙي مان توکي جوا واري عادت ٿو چوان، تون وري الائي ڪهڙي عادت ٿو سمجهين. هانء صفا بيعقل يار، اڙي جوا کيڏڻ ڪا سٺي عادت ناهي، ان ۾ تباهه ٿي ويندين تباهه، ذليل به وڏو ٿيندين. هڪ تباهه به هجان، ذليل به هجان، پر عادت ڪونه ڇڏيندو هجان. هڪ مان ايترو به ڀلو نه هجان جيترو تون سمجهندو هجين. اڙي ته پوء ڀلو ٿي ڏيکار نه، ان ٿڪ لعنت واري زندگيء مان جان ڇڏاء نه. اڙي ري، ماڻهوء جو منهن ڀلو نه هجي ته عادتون ته سٺيون هجن ڪين نه؟ هڪ ڪيڏي به ڪوشش ڪندو هج پر مان نه سڌرندو هجان. صحيح چوندا آهن، صحيح چوندا آهن ته گڏهه کي کڻي سوني ٿالهه ۾ کارائي نه تڏهن به اهو گڏهه ئي گڏهه هوندو. هڪ جمعدار صاحب، تو واري ڪا به ڳالهه مون کي سمجهه ۾ نه ايندي هجي، اڃا به مون کي راند تي دير ٿيندي هجي. ري وڏو ڪو بيستو ماڻهو آهي يار. هڪ توهان سان گڏ بيٺو هجان پوء مان ڪهڙو عزت وارو هجان. اڙي ان جو مطلب ته مان بيستو ماڻهو آهيان. اڙي ري لڇو تون اڃا مون کي ڪاوڙ ۾ ناهي ڏٺو. هڪ ڇو ڪاوڙ ۾ ڀونڪڻ سان گڏ چڪ به هڻندو هجين ڇا؟ اڙي لڇو تنهنجي اخلاق سوکي اخلاق موچڙا نه کائين. هڪ موچڙا ماني هجن ڇا جو مان کائيندو هجان. هڪ جمعدار صاحب، عقل تو ۾ به گهٽ هجي. هڪ تون مون کي پوليس جو جمعدار گهٽ، ميونسپل جو جمعدار لڳندو هجين. سڌرندي ته تون هونئن ئي ڪونه. هاڻي جان ڇڏ ته مان وڃان. هڪ ڀلي ويندو هج، ڪهڙو منهنجو تو ۾ ڪم هجي. رڳو ٻه ڏينهن ڇڏ، پاڻ ٻئي ڪراچي هلنداسين. هي شهزادا، اهي ته پوء صحيح ٻڌائيندو هج، مان تياري ڪندي هجان نه. ٻيو نه ته ڇا، تڏهن ته توکي چوان ٿو، ٽائيم تي تياري ڪري ڇڏ. ها سائين، مان ڄڻ موهه آهيان جو ڪرشني کي ڪراچي وٺي ويندي. ڇا توهان مري ويا آهيو؟ پوء اهو ساهه ڪيئن ٿو کڻي؟ ڳالهائين به اٿو، اهو ڪهڙي قسم جو مرڻ آ؟ اڙي نڀاڳا، ڄاڙي نه هڻ، مثال ڏبو آ. هاڻي ته هيپي آهين نه، خوش آهين نه؟ روز مون کي چوين پئي ته مان ڪوڙو آهيان، ڪونه وٺي هلندس توکي ڪراچي. اهي وري تنهنجي بڪواس شروع ٿي وئي هجي نه، تو ۾ ته عقل ٽڪو به نه هجي. ڇو عقل ڪونهي؟ پر ڪراچي هلڻ وقت ڳالهائڻ جي تميز سکجانء، ڪراچي ۾ ڳالهائڻ جي لاء تميز گهرجي. اهي تميز ٻميز نه سکون، اسان ڪراچي ۾ اداڪاري سکڻ هلندا هجون. اهي جي تميز سکندي هجان ته مون کان اداڪاري وسري ويندي هجي. اهي ڇو جو منهنجو ڌيان تميز ڏي ويندو هجي. ابو، الائي ڪهڙي قسم جو دماغ اٿئي، سمجهين ڪجهه ٽڪو ڳالهه ڪونه ٿي. ڪراچيء ۾ ڇوڪريون پڙهيل لکيل هونديون آهن اڪثر. اڙي نڀاڳا، اهي ٻول وڃي ٻين کي ڏي، منهنجي ڪرشني کي نه ڏي. ڏاهو ٿي ڏاهو. منهنجي ڪرشني؟ تنهنجي ڪا پڦي جي ڌيء آ، جو ايڏي دعويٰ سان ٿو چوين. اڙي نڀاڳا، اسان جي عشق ۾ تو به وڏو آزار ڪيو آ. ڪاڏي وڃان، عشق ڪيان يا تنهنجي آزار ۾ پوان؟ رڳو گٿيون ڳالهيون ڪري، اجايا حوال ڪري، بيزار ڪري ڇڏيو ٿي. چئو ڇا ٿا؟ مون توهان کي ڪٿي ماريو آ؟ شڪل توهان جي مئل ڍڳي جهڙي ضرور آ، پر آهيو زنده. اڙي وٺ ڪر، هڻانء نه موچڙو، رڳو بحث ئي بحث، ٻي ڳالهه ئي ڪانه ٿي. باقي رڳو صرف ۽ صرف ٻه ڏينهن اٿئي، Only two days. اهي پوء تون گذاري ويندو هجين. اهي تون ڇو مردو هجين؟ ڪهڙي پريشاني هجي مون سان ڳالهه ڪندو هج. مان ڪراچي هلڻ جي ڳالهه ٿو ڪيان ۽ تون وري ابتيون سبتيون ٿيون ڳالهيون سوچين. ڏسان ته ڪيئن ٿو ڪراچي وٺي وڃيس. اڙي مان اڃا جيئرو آهيان، مئو ڪونه آهيان. اها ڪرشني منهنجي آ، منهنجي جان آ، منهنجي دل آ، منهنجون اکيون آهن، منهنجي کوپري آ، سڀ ڪجهه اها منهنجي ڪرشني آ نڀاڳا. ابا، تنهنجي مرڻ کان پوء ته مڙس تي ڀلي وڃي نه. ابا، شابس آ توکي، تون هن جي پيء جو حق ادا ٿو ڪرين. اڙي داڦ نه ڪر ميرل، داڦ نه ڪر، تون منهنجي ڳچي ۾ ٿو پوين نڀاڳا. اهي ڪتا هلڻ ست ئي مونکي ٽي وي ۾ ڪم ملندو هجي، اهي جا اڃا انتظار ڪرڻو پوندو هجي. اها خبر ڪراچي هلڻ کان پوء پوندي، حالي مان ڪجهه نٿو چئي سگهان. اڙي چوندي وري ڇا، هڻين ته رڳو ڪوڙ ٿو. ۽ رڳو ڇوڪري کي ڏٽو ڏئي ڀڄايو ٿو وڃي. اڙي پٽ ڳالهه ٻڌي ڇڏ، منهنجي هوندي ڪامياب نه ويندين، اجايو خان اڃا جيئرو آ، مري ڪونه ويو آ. ڀلا توکي گولي هڻي پوء وڃي ائين صحيح آ؟ اڙي بس رڳو پيو ٿو وڦلي، ڪمينا ڪنهن جاء جا، چپ ڪري ويهه. ڪرشني، هاڻي گهر هلجي، هينئر سان هلي تياري ڪجي. اهي ٺيڪ هجي، مان سٺا ڪپڙا الڳ رکندي هجان ۽ جتي جا جوڙا به رکندي هجان. ڀلا مون کي ٻڌاء ته سهي، وڃين ڪاڏي پيو؟ پوء مان ٽري ٽارو ڪيان ٿو. توکي ڇو ٻڌايان ته مان ڪيلا کائڻ ٿو وڃان. اڙي هيڏي، ڪڏهن زيتون، وري ڪڏهن ڪيلا، اڙي مون کي ٻڌاء ته سهي، ڪرين ڇا ٿو؟ منهنجي روزي آ، ڇا به کپايان، تون نخرو نه ڪر. ها سائين، جيڪڏهن سچ پڇ نه، پوء سائين وڏو نخرو ٿا سمجهن. هڙئي هڪ جهڙا سائين هڙئي هڪ جهڙا هڙئي هڪ جهڙا سائين هڙئي هڪ جهڙا هڙئي هڪ جهڙا سائين هڙئي هڪ جهڙا هڙئي هڪ جهڙا سائين هڙئي هڪ جهڙا. اڙي ٿورا ڳالهه ٻڌ، اهو شام ڪاڏي رلڻ نه وجهانء فضول هوٽلن تي، رئيس رانڀوٽو خان ٿو اچي، متان شام هوڏي هلڻو پوي. اسان ڇو هلون ڀا، رئيس پاڻ ڪونه ٿو اچي ڇا؟ اڙي پهريون ڳالهه کي صحيح طرح سمجهه ته سهي نه، رئيس اچي ٿو پنهنجي اوطاق تي، اسان جي گهر ڪونه ٿو اچي جو تو اهو جواب ڏنو. اڙي سڀ ڳوٺ وارا هلن ٿا رئيس جي آجيان تي، پاڻ کي به هلڻو پوندو. ڏي حال احوال. ڀاڳو رانڀوٽو ڪهڙو جمع ٿو اچي جو وڃي آجيان ڪندوس. ڇڏيوس. ڳوٺ ڏٺل ڀلا ڪونه ٿس يا جو تهان وڃي آجيان ڪندوس. هاڻي تون اهي وائي بادي خبرون نه ڪر. ڪمدار قائم سوير سان ويو آ رئيس رانڀوٽي ڏي. اتان ايئرپورٽ تان وٺي ايندس. هو ته آ چمچو. ان جو هر وقت رئيس ۾ ڪم هوندو آ. اسان کي ڪهڙو لاچار آ ان ٽيڏي رئيس رانڀوٽي جو. اڙي ڪهڙو به آهي، آهي ته هن ڳوٺ جو چڱو نه، ڪهڙو پاڻ اڪيلا ٿا هلون هان؟ ڳوٺ وارا سڀ هوندا، مزو ٿيندو، دهل وڄندا، ڊانسون به ٿينديون، لنگر به ٿيندئي لوسي، هاڻي وات پٽي ٿا نه، ماني جو ٻڌو ٿي، پيء وانگي ڪتو آ ماني جي ڪڍ. ها رانڀوٽو ڪهڙي ڀلا ڀيڻ ٿو پرڻائي جو دهل وڄندا، جو ڊانس جو به پروگرام رکيو اٿئين. او رن عقل کان ڪم وٺ، اهڙي ڳالهه نه ڪر جو ڳچي ۾ پهچي وڃئي. ڏسجانء ڳوٺ وارا خوشامند ۾ نچندا ڊچڪ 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 ۽ پر پٽ وري گلا ڪندائي. تو وانگر منهن تي هڪڙي ڳالهه پر پٺ ٻي ڳالهه. اڙي مان ڪو گلا خور آهيان ڇا؟ ڪجهه فضيلت سک. وڏو ڪو لوسي آن. ڇورو صحيح ته چوي ٿو، تون چڙين ڇو ٿو؟ اها ته تنهنجي پراڻي عادت آ. مان ته گلا خور آن، باقي توهان ماء پٽ پر پٽ ڪنهن جو نالو ئي ڪونه ٿا کڻو. اصل سڄو ڏينهن تون اهي تسبيح ٿي پڙهين، مومنياڻي آن. ڪلهوڪي تازي ڳالهه ياد نه ٿئي؟ تون ۽ بنڊيل جي زال زرينا جمعدار جي گهر وڃي جهيڙو ڪيو اٿو. ڄڻ مون کي خبر ئي ڪونهي، تون وري چڱي آهين. ماٺ ڪري ويهه، سڀ خبر آ مون کي ڪيتري ڀلي آن. مون کي ڪو جهيڙي جو شوق ڪونه هيو. هروڀرو زرينا ڳچي ۾ پئي جهيڙو ڪيو اٿمانس، گلا ڪونه ڪئي اٿم. وري تو به ڪجهه ڪونه چيو هوندس، ائين نه امان؟ مان سڀ سمجهان ٿي پٽ، جٿي تون ڳالهائين ٿو. وزير، تو واري ڀاڄائي جي جٺ مون کان ڪونه ٿي وسرائي. اڙي اسان جي عورتن جو به رستي تي ذڪر نه ڪر، جيڪڏهن مون کي غيرت آئي نه ڪنڌ ڀڃي وجهندوسانء. ڀلي ماڻهن جو ڪنڌ ڀڃندو، ماڻهن جو ڪنڌ آ يا ڪڪڙ جو ڪنڌ آ ائين ڀڃندين. اڙي ڪڪڙ جو ڪنڌ هجي يا ڪتي جو، لذت ضرور وٺندو. مون کي ڪتو نه سڏ بڇڙا. اڙي مان چوانء ٿو ته مون کي بڇڙو نه سڏ. اڙي پنهنجو وات ڏٺو ٿي، گلول جهڙو وات ٿي. اڙي تنهنجو ته بنياد ئي ڀلو ناهي. اڙي بنياد تي نه اچ. اڙي مان چنگچي تي ايندو آهيان. اڙي بنياد کي ڪهڙا ڦيتا آهن جو ته مان ان تي ايندس. مان چوانء ٿو وڃ بابا ٽارو ڪر. ڀلا مون کي ٻڌاء ته سهي، وڃي ڪاڏي پيو، پوء مان ٽري ٽارو ڪيان ٿو. توکي ڇو ٻڌايان ته مان ڪيلا کائڻ ٿو وڃان. اڙي هيڏي ڪڏهن زيتون وري ڪڏهن ڪيلا، اڙي مون کي ٻڌاء ته سهي ڪرين ڇا ٿو؟ منهنجي روزي آ ڇا به کپايان تون نخرو نه ڪر. ها سائين جيڪڏهن سچ پڇ نه پوء سائين وڏو نخرو ٿا سمجهن. بس هاڻي بس وڏو آيو آ گامون سچارايو ڀاڻيجو پري ٿي ته مان وڃان. ها سائين اچ ۽ وڃ هي رستو باقي ڪتي وانگر چڪ هڻي منهنجي گوڏي جي ڍڪڻي نه کائي وڃ. اڙي تنهنجي گوڏي تي مکڻ واري ڍڪڻي آ ڇا جو کائيندس. اڙي هاڻي مان چوانء ٿو ته گذري وڃ مٿو منهنجو نه کاء. اڙي مان چوانء ٿو تون مٿو نه کاء. اڙي هيڏي وڏو ڪو وات پٽيو آن. اڙي وات پٽيو آن تون. اهت ٻڌيل خان، ڀلا جوا تي هلندو هج، جي ڇمچ ۾ ايندي هجي ته ٿرو ٿي ويندو هج. چئي ته موچڙو لاهي شروع ٿي وڃي، باقي دا جوا جي مونکي سمجهه ڪونهي. اهڪ تون هلندو ته هج، ڀلا خالي مزو ته ڏسندو هج. ضروري آ اتي ڪا رڇ ئي بچ آهي ڇا؟ جي آهي ته ڪا ٽڪي لاء يا مفت ۾ مزو ڏيکاريندا آهن. اهڪ رڇ جي بڇ نه هجي، رڳو تون پنهنجي روزي جو سوچيندو هج نه. ان ۾ منهنجي روزي ڪٿان آئي؟ اهڪ تون وڏو سياڻو هجين، جيڪي به ماڻهو بڇ تي ايندا هجن نه، تون جهولي جهليندو هج، پنڻ شروع ڪندو هج. مون سان گهڻو ڦري نه ٿي، پاڻ ته جواري ايندا ته مون کي به خراب ٿو ڪرين. اهڪ تون وري ڪهڙو سڌريل هجين، تو وٽ ڪهڙي ملڪيت هجي جو تون پريشان ٿيندو هجين. ها سائين تون ڇڃو ٿي ويندو هجين، تباهه ٿي ويندو هجين، تون ڇڃو تو مان گهر وارا ئي بيزار هجن. هاڻي تون موچڙا موچڙا ڪرين، جن مون کي ڪاوڙ آئي يا ٻه مروٽي ٻوٿ ئي ٻوٿ ڪٽيندوسانء. هوڏانهن سيٺ اجائي زوري ماڻهن کي چئي ٿو وياج مون کان وٺو، هيڏانهن وري تون اچي لڳو آهين. هلو ڙي هلو، جوا تي هلو، تان مڙان ڳوٺ وارن کي سڌرڻ ڪونه ڏيندم. اهڪ اڃا تنهنجي سڌرڻ ۾ گهٽ ۾ گهٽ 20 سال لڳندا هجن. گهڻي قدر تون سڌرندو به نه هجين، اڳي ئي پيالو ڪري ويندو هجين. ڇو مان پيالو ڪيان؟ تون نه ٿو مرين؟ اهڪ مان ڇو مرندو هجان؟ مان ته اڃا شادي به نه ڪئي هجي. تنهنجي پٽ شادي ٿيندي به ڪونه. ڪرشني ڪا چري ڪونهي جو توسان شادي ڪندي. ۽ ميوو توکي سڱ ڏيندو ڪيئن؟ اهڪ چاچو ميوو مون کي به ائين ڇڱ ڏيندو هجي، جيئن توکي چاچي کميڇي ڏنو هجي. اهو ته منهنجو چاچو آهي، مان ان جو سڳو ڀائي چوان. اهڪ پوء چاچو ميوو به ته منهنجو چاچو هجي، ڪرشني منهنجي سوٽ هجي. اڙي ها يار مون کان وسري ويو. اهڪ تون ته هجين موڳو. اهڪ هاڻي سمجهه ۾ ايندو هجي ته توکي ڇلاء هجي، نه ته منهنجي جان ڇڏيندوس. هڙئي هڪ جهڙا سائين هڙئي هڪ جهڙا.